présente à l'instant T est égal à 4 fois 10 à la puissance moins 2 secondes, et l'onde qui se propage sur une corde. Alors la figure représente yani, l'aspect à l'instant T1. Le mode radial à l'instant T1, il est 40 fois 10 à la puissance moins 2 secondes, il y a 40 millisecondes. Yani, l'image à l'instant T1. À l'instant T0 est égal à 0, la source S commence à vibrer. Yani, à l'instant T0, yani, là, on dit T0 est égal à 0. Alors la source commence à vibrer. Donc, la première question, il y a une date qui est qualifiée. Première question, donc, quelle est la direction et le sens de déplacement de la source S à l'instant T est égal à 0? Il y a une fait de l'instant T. On a la direction et le sens. Parce que de la direction, c'est une chose que nous avons fait le cours. Nous avons fait le cours. Nous avons fait l'onde qui se propage le long d'une corde à laquelle se coule transversale. Même la transversale. Il y a la direction de propagation qui va être la direction de perturbation et qu'on a un modèle, et qu'on sont perpendiculaires. Il y a la direction de perturbation et qu'on a des points se déplacent verticalement. Il y a un raciel, il y a une raciel, il y a un raciel, il y a un raciel, il y a un raciel. Donc, on a la direction verticale. Puisque l'onde qui se propage le long d'une corde est transversale, il y a la direction de perturbation est une verticale, alors la direction de la source S est une verticale. Il y a le sens. S se déplace vers le haut ou bien vers le bas. Elle se déplace verticalement. Donc, je vais utiliser la forme. La forme de l'onde. إلا خدينا مثلا هاد البوان من عتوصل مثلا هاد البوان من عتوصل لوند شنو غادير تحاول تهبط وتعاود يعني دير بحال هاد الحركه هاد البوان تيعدي نفس نفس لو موفمون هاكا يعني تو لي بوان كي ابارتيان على كورد ريبيت لو موفمون يعني جميع النقط كيديروا نفس الحركه حتى اس عندي تي نفس الحركه لان يعني كتنتمي لا كورد بما ان من عتوصل لوند خاصها تهبط وتعاود تطلع يعني ان اس شنو خاصها دير خاصها تهبط دير تهبط وتعاود ou t'attends. Et donc, S se déplace verticalement vers le bas. Yani, la voie l'asphal. D'après la forme de l'onde, yani, la forme musculaire de l'onde, puisque tous les points de la corde répètent le même mouvement, et par conséquent, on dit que la source S se déplace vers le bas. Yani, le point S se déplace verticalement vers le bas. La deuxième question, donc, quelle est la direction et le sens du placement du point P, Q et M à l'instant T1? Alors, tous les points répètent le mouvement. Il n'y a pas un point qui se déplace verticalement vers le bas. Donc, on doit avoir le point. ندور لو بوان بي بي ا يعطات هنا دونك ان انستون تاع شنو خاص دير خاصه خاصه في الاول راه كانت هنا يدير عطتي تقول هنا يعني خاصه دير خاصه تطلع خاصه تطلع فيرتيكالمون ولكن فيغ لو او يعني هذه بالنسبه للاولى لو بوان بي سو ديبلاس فيرتيكالمون فيغ لو او نشوفو دابا البوان كي هاي فينا هي دابا طلعت وصلت هنا شنو خاص دير خاصه ما تفوت على لونت هي غاديه غاديه وكتهبط دونك كتهبط فيرتيكالمون فيغ لو با دونك في هاد الحاله لو بوان كي سو ديبلاس فيرتيكالمون فيغ لو با علاش كنقولو فيرتيكالمون حيت لونت هي ترانسفيرسال كيما لا ديريكسيون كيكون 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 عمودي على الاتجاه ديال الانتشار قال لي دابا لو بوان ام ام مازال ما وصلتهاش حيت ان انستون تي ان مازال ما وصلتهاش اذا في هاد الحاله راه غتكون ساكنه غتكون ايموبيل يعني تكون اوروبو يعني لو بوان ام اي اوروبو يعني ايموبيل يعني غتكون ساكنه La troisième question, calculer la vitesse de l'onde. Donc, quand on calcule la vitesse de l'onde, même si on calcule la vitesse, quand on parle à la calée, d'abord, on dit la distance sur la durée delta t. Dis-moi, quand on dit la source, maintenant, la source, jusqu'à le front d'onde, maintenant. Donc, la première chose, on dit V est égal à d sur delta t. Donc, quand on calcule la vitesse, dis-moi, qu'on a entre deux instants ou bien entre deux points. On a maintenant, on a la distance d, on a dit a. على هادي الفرونت دون يعني غتقول لي ايتيغال اس ا هادي راه هنا عندي ا راه ان انستون تي ا وعندي اس اس راه ان انستون تي زيرو كندير دلتا تي تي فينال ناقص تي انيسيال دونك غنحسب دابا باش نعرف انا اس ا راه عندي ممكن نهبط اني هنا باش يبان لي باش نحسب حيت انا عاطيني هاد من هنا حتى لهنا راه عندي 10 سنتيمتر دونك باش نحسب انا هادي غنلقى افيك
اس ا لو جينا دابا دي اللي هي اس ا راه بحال بحال داش كتساوي اللي حسبنا انا عندي هنا 10 ها 20 ها 30 ها 40 ها 50 ها 60 ها 70 ها 80 يعني في هذه الحاله عطيني 80 سنتيمتر اذا عندي هنا سنتيمتر وبمعنى خصني نحول الوحدات العالميه نقدر نحولها للمتر تعطيني 0.8 متر ولا ضروف دي سالا بوسونس موان 2 بقى لي تي ا موان تي 0 نعوض فقط حيت انا عندي تي ا هي اف دي سالا بوسونس موان 2 سكون وبالنسبه للتي 0 هي 0 دونك موان 0 غتبقى نفسها يعني اف دي سالا بوسونس موان 2 دونك هنا اون رومبلاس شاك غروندور بار سا فالور دونك غتعطيني نعوض اس ا نعوضها ب 0.8 وبالنسبه للتي ا موان تي 0 نعوضها هنا ودير الكالكيل ديالي ونلقاها 20 متر بار سكون يعني لا فيتيس ديال لوند لا سيليريتي دو لوند راهي 20 متر بار سكون. La quatrième question représente l'aspect de la courbe à l'instant t2 est égal à 5 fois 10 à la puissance moins 2 secondes. Il y a une effet de là, c'est l'aspect à l'instant t1. Nous devons mettre l'aspect, il y a une image de la courbe à l'instant t2. Il y a l'image à l'instant t2. D'ailleurs, la dernière fois, il y a une image de la courbe à la distance. Il y a une image de la distance. يعني فين وصلت الفرون دون فين بلاصه وصلت دونك باش هنا باش نحسب لا ديسون ديما كنطبق لا فيتاس لا فيتاس ديما كتبقى كونستون في تي قال دي دلتا تي دونك تي تي دلتا تي يعني من تي 2 لتي 0 ولا ممكن دير تي 2 تي 1 يعني فين بلاصه واصله تي 1 يعني بحال بحال كيف درنا في واحد التمرين اللي فات دونك بحال بحال ممكن دير هنا تي 2 موان تي 1 ولا دير تي 2 موان تي 0 تعرف لا ديسونس من خاصك تحسبها إلا حسبتي إلا درتي تي أ خاصك تحسب من هنا من هنا خاصك تحسب لا ديستون من هنا خاصك تحسبها دونك أنا عندي الساهلة نحسب مثلا من إس دونك في هاد الحالة تعطيني دي هي إس دي اللي كنقلب عليها هي تكون إس شي نقطة مثلا هي دي تي زيرو اللي هي زيرو دونك في هاد الحالة عندي دي اللي هي في فوا تي دو وندير الكالكيل ديالي لا فيتاس مكتغيرش لقينا 20 ونسبة تي دو هي 5 دي سالا بوسونس موان 2 دونك في هاد الحالة تعطيني 1 متر دونك هنا عندي سنتيمتر خصني نحولها سنتيمتر دونك في هاد الحاله نضربها في 10 اس 10 اس 2 دي سالا بوسونس موان 2 دونك تعطيني 100 سنتيمتر دونك غنمشي نحسب 100 سنتيمتر نكمل ليا لي شي اللي عندي هنايا دونك غتولي هنا قلنا حتى لهنا راه عندنا 80 دونك في هاد الحاله 80 حسبناها كوينها ونحسبوها 10 20 30 40 50 60 70 ها 80 وصلنا لهنا دونك خاصني نزيد 20 دونك غتولي هنايا يعني هنا تولي 90 هنا تكون هنا 100 سم دونك في هاد الحالة غتكون عندي 100 سنتيمتر يعني هادي هي لا ديستونس دي دونك انا عرفت بان لا ديستونس هي هادي يعني الفخوندو غتكون هنا وغنمثل نفس لا فورم حيت لا فورم ديال لوند مكيتغيرش الشكل ديال لوند مكيتغيرش دونك غنمثلها دونك غتكون عندي اي نقطة في السطح باط وتعاود يعني البوان ام غتكون هنا وتعاود اطلع دونك في هاد الحالة بي غتكون هنا في الاعلى بحال هكا وباش نبينو حنا كاع اكثر غنحاول نسمو نحيدو دابا هاد اللي باللون الاسود ونبينو ليك كيفاش غنبدلو كيف درنا غنحاول نقل غير هادو نجيبو من هنا فقط دونك هادي كي غتكون دونك كي غتكون اوروبو بالنسبة للشكل هو هذا اللي عندي هنايا البي غتكون هنايا والبوان ديال اللي بالغوج هي 10 سنتيم فرون دونت ونمثل نفس لا فورم وندير هنايا البوان ام في البلاصة غتكون وهذا هو الشكل اللي عندي ونكمل لافون دونك هذا هو لاسبي على انستون تي دو لا سانكيوم كيستيون ديتيرمين لا لونغور دو لا بيرتيرباسيون يعني لا لونغور يعني الطول ديال لا بيرتيرباسيون بالنسبه لا لونغور ديال لا بيرتيرباسيون اي نقطه كدير كدير هاد لو موفمون يعني لا لونغور دو لا بيرتيرباسيون هو هذا هو الطول ديال التشوي دونك في هاد الحاله الا بغيت نحسب انا هذا راه كنعرفو الطول راه عاطينا 10 سنتيمتر دونك هنا 10 20 30 40 دونك دابخي لا فيغور لا لونغور دو لا بيرتيرباسيون راه ال ايتيغال 40 سنتيمتر غتحسب غير هادي وتلقاها 40 سنتيمتر دونك لا سيزيام كيسيون كالكيلي لا ديغي دو لا بيرتيرباسيون لا ديغي دو لا بيرتيرباسيون عندي نفس الطريقة لا ديغي دو لا بيرتيرباسيون يعني المدة ديال التشوي هاد المدة ديال التشوي لونغ كتقطع واحد لا ديستونس اللي كنسموها لا لونغور دو لا بيرتيرباسيون دونك اش اللي غندير دونك كنطبق العلاقه في اي ايغال لا ديستونس سور لا ديري دلتا تي بريم هذيك لا ديري دو بيرتيرباسيون سميتها دلتا تي بريم خلال هاد المده الزمنيه كتقطع واحد لا ديستونس اللي كنسموها لا لونغور دو لا بيرتيرباسيون دونك في هاد الحاله غنحسب دلتا تي بريم
انت رقم لا غولاسيون هي ال سور في انت رقم هنا ال في غنهبطها هنا دونك غندير الكالكيل ال راه لقينا قبيله 40 سنتيمات نحولها لما نضربوها 10% موان 2 لا فيتاس ما كتغيرش 20 متر بار سكون دونك بحال الحال ندير الكالكيل لقى 2 فوا 10% موان 2 سكون ولا تقدر تلقاها 0.02 بحال بحال سيتيام كيسيون اون ديدوير لا ديري دو موفمون دو بوان بي كيو اي ام دونك غنحسبو المده ديال الحركه ديال لو بوان بي و كيو ها كيو فين هي ها بي فين هي ها كيو فين هي و المده ديال الحركه ديالها من غتوصلهم لوند دونك حنا كنعرفو هاد لا ديري دو بارتيرباسيون راه هي المده ديال الحركه ديال لو بوان يعني اي بوان كدير نفس الحركه خلال المده الزمنيه اللي كنسموها لا ديري دو بارتيرباسيون هاد لو بوان ان من دازت على لوند راه دارت بحال هكا بحال هادي لا بارتيرباسيون هاد لا بارتيرباسيون كدير خلال واحد المده الزمنيه اللي هي اش اللي هي دلتا تي بري يعني لا ديري دو موفمون يعني المده ديال الحركه ديال لو بوان هي نفسها لا ديري دو بارتيرباسيون اذا في هاد الحاله لا ديري دو موفمون راه هي دو دي سا بوسونس موان دو سكون اذا هادشي اللي شرحت لك انا كتبت لك هنا puisque à dire la justification puisque la durée du mouvement de chaque point de la corde est égale à la durée de perturbation يعني هما بحال بحال ملي كنقول durée du mouvement راه هي durée de la perturbation اذا في هذه الحاله donc la durée du mouvement du point P Q ou M est égale هي نفسها هي delta T prime اللي هي 2 10 à la puissance moins 2 secondes. Donc l'exercice numéro 5, donc là, pour mesurer la propagation des ondes sonores, donc nous avons les ondes sonores, on a des ondes qui se propagent le long d'un ressort, d'une corde, mais nous chauffons les ondes sonores. Dès que tu as les examens, dans l'air, on réalise le montage expérimentalement représentant ci-dessous la distance entre les deux microphones, R1 et R2. Donc on dit à Dawa haut-parleur, ou à Dawa les récepteurs R1 ou R2. Donc fait à Dawa Adin, à Dawa haut-parleur, moi mais là, moi bien Adin, là-bas, il y a la distance D. Moi mais là, moi qui n'y connais pas le pal, ou les بعدنا هاد ار1 على ار2 بواحد لا ديستونس دي دونك لا ديستونس دونك قرينا لا ديستونس اللي بيناتهم هي دي تيغال 1.70 متر دونك هادي كتساوي 1.70 متر لا كورف سي دوسو ريبريزونت لا فارياسيون دو لا طونسيون او بورن دو شاك ميكروفون دونك يعني لا فارياسيون دو لا طونسيون اون فونكسيون دو طون دونك مش تانا هاديك اون فونكسيون دو طون تيراقم لا سونسيبيليتي لا سونسيبيليتي هوريزونتال يعني 1 ميلي سكوند هي طون par division, يعني كل تدريجة كتمثل ليا 1 ملي سكون. لا تمبيراتور دير هي 25 دغري سيلسيوس دونك عندي لا سيليريتي دو بروباغاسيون دو سون دون لو في الماء ولكن هنا عندي لير تساوي 1500 متر سكون موان سان دونك هاد لي دوني نحاولو حنا نستعملوهم دونك لا بروميير كيستيون Donc, est-ce que le son est une onde longitudinale ou transversale, puis déterminer la dimension de propagation de cette onde sonore? C'est une question de cours. Il y a trois questions. Rendre la définition de l'onde sonore ou bien le son. Alors, le son est une onde mécanique longitudinale. Voilà. Bien, bien, la mécanique ou la longitudinale. On a fait un topo. نقولوا راه حفظها بان لوند سونور راه ايتي لوند لون ميكانيك لونجيتيدينا هاي درناها علاش باسكو لا ديريكسيون دو لا بيرتيرباسيون اي باراليل ا لا ديريكسيون دو بروباغاسيون يعني لا ديفينيسيون ديال لوند لونجيتيدينا من بعد سيدي بوي ديتيرميني لا ديمونسيون دو بروباغاسيون دو سيت اون راه شي قلناه كنعرفوا بان لون تقدر تكون اون ديمونسيون دو ديمونسيون ا 3 ديمونسيون بالنسبه لون سون راه تكون ا 3 ديمونسيون علاش لان قلنا اللي قدام يسمع اللي فوق يسمع اللي تحت يسمع يعني كل شيء كيقدر يسمع يعني سو بروباج دون لاسباس اذا في هذه الحاله كنقولوا لون سون سو بروباج سويفون 3 ديمونسيون و كنقولوا ايضا تري ديمونسيون هذا هو البعد ديال هاد لون سون Donc, ado les données. Donc, la deuxième question, la question 2. Déterminer la valeur du retard temporel entre les deux microphones R1 et R2. Donc, on va calculer le retard temporel entre R1 et R2. Donc, tu as l'écran de l'oscilloscope. Pour R1, il y a le signal dialogue. Pour R2, il y a le signal dialogue.
دونك بطبيعة الحال هذا هو الاوت بارلور، دونك كيصدر لنا واحد الصوت، دونك اللي يستقبل هذاك يعني هذا ريسيبتور ار ان، هذا هو ليميتور، هاد ار ان يستقبل الصوت قبل ار دو مي افيك ان روتار تمبوريل. دونك في هاد الحال لو روتار تمبوريل هو هذا، حيت انا عندي هنايا لو سيروسكوب هنا عندي لا طونسيون اون فونكسيون دو طون، دونك هذا هو لو روتار تمبوريل، ممكن نحسبو من هنا حتى لهنا، لان هذا السينيال ما كيبان لي حتى دوز واحد المده زمنيه اللي هي طوب، حيت عاطيني هنا لا سونسيبيليتي اوريزونتال، اوريزونتال هي هذه اللي هنا، يعني هنا عندي لو طون، يعني هنا عندي الزمن، دونك ديفيزيون كتمثل لي 1 ميلي سكوند، دونك طول بغينا نحسبوها، عندي هنا 1 2 3 4 5 يعني 5 ديفيزيون وندير هاد، دونك في هاد الحالة عطينا طو ايتيكال 5 ديفيزيون فوا، وكل ديفيزيون شحال كتمثل ليا؟ كل ديفيزيون هاهي كتمثل ليا 1 ميلي سكوند، دونك غندروها في 1 ميلي سكوند باغ ديفيزيون، دونك غنسامبليف باغ ديفيزيون ديفيزيون تولي 5 فوا 1 راه غتعطيني 5، دونك غتعطيني 5 ميلي سكوند، يعني 5 10 على بوسونس موان 3 سكوند. La troisième question, déduire la valeur, yani de célérité, yani VR, célérité de la propagation des ondes sonores dans l'air. Donc, fait le rejoindre, هنا راه هنا راه عندي l'air la fait place. Donc, نحسب انا la vitesse اللي كيمشي بها. حنا كنعرف la vitesse راه تكون constante. Donc, نحسب la vitesse, انا عندي la distance d راه كتقطع خلال واحد المده زمنيه اللي هي طو، حيت ملي كيوصل ار ان ها وصل ار ان باش كيتعطل باش يوصل ار دو كيتعطل بواحد المده زمنيه طو، يعني ان هاد لا ديستونس دي قطعات خلال طو، باش نحسب انا لا فيتاس كندير في كتساوي دي سيغ طو، يعني هاديك دي قطعات خلال طو. دونك غندير دابا هاد الشرح اللي عندنا، دونك كونسيكو في تيكال دي لا ديستونس ديلتا دي، دي هي ديك دي اللي كنهضرو عليها هي 1.70 بالنسبة لدلتا تي راه هي لو روتار تمبوريل، دونك غندير لابليكاسيون نيميريك تولي 1.7 اللي هي هي نفسها وهي 1.70 راه بحال بحال، دونك 5 10 على بوسونس موان 3 عوضت انا هذيك الطول اللي هي 5 ملي سكوند درتها 5 و 10 على بوسونس موان 3 باش نحولها للسكوند، دونك من بعد اسيدي ندير الكالكيل نلقى السرعة ديال لوند صوت يعني لوند سونور دون لاغ راه كتساوي 340 يعني 340 متر سكوند موان زان. La quatrième question, comparer la vitesse, yani la célérité de l'onde sonore flaire ou dans l'eau, yani à l'état gazeux, à l'état liquide. Que peut-on déduire? Mais d'abord, donc là, j'ai un cas, je vais dire, mais je comprends bien. On a la vitesse de la célérité de l'onde sonore à l'air, ou on dit la vitesse في الماء يعني دون لو على طريقي دونك هي هادي ترى كتبان لك بان ديال لو راه كبر من هنا فيتاس ام او راه كتكون كبر من لا فيتاس ديال لون سونور اون اير يعني في الهواء. دونك حنايا درنا واحد الفقره في الدرس بان راه لا فيتاس ديال لون سونور راه لا فيتاس ديما كتكون خصوصا لون سونور يعني الموجه الصوتيه كتنتشر في لي ميليو سوليد كتر من لي ميليو ليكيد كتر من لي ميليو غازو يعني لي ميليو بلي دونس، في هاد الحالة أن لا فيتاس كتعلق باش يعني كتعلق بلو ميليو يعني هو السوليد ولا ليكيد ولا غاز يعني ديبون دو ميليو، إذا لوند سونور سو بروباج يعني هادي هي كبوطون ديدوير عندنا لوند سونور كي سو بروباج دون لو راها بلي فيت كو دون لير راه باينه هنايا دون لو كتكون كبار من لير دونك اون ديدوي هذا هو الجواب ديال هاد لا كيسيون اون ديدو كو سا فيتاس يعني لا فيتاس دو لون سونور ديبون تتعلق بدي ميليو دو بروباغاسيون اذا كتغير من كنغيرو لو ميليو. La cinquième question détermine la valeur du retard temporel, taux prime, ainsi nous devons taux prime, quand on déplace le microphone R2 vers la droite à partir de sa position initiale de L est égale à 51 cm. دونك حنا غنحاولوا هاد لا ديسونس دير عندنا، دونك في هاد الحالة شنو غنديرو؟ كتساوي 1.70، دونك في هاد الحالة غنحاولوا هاد ار دو نحاولوا
نقلوه شي شويه اون ديبلاس فيغ لا فيغ لا دروات يعني في هذا الاتجاه، ولكن نحاولوا من هذه لا بوزيسيون انيسيال ديالو، يعني نزيدوا هنايا 51 سنتيمتر، يعني نزيدوا هنا 51 سنتيمتر، بغينا نعرفوا لو غوطا تمبورال، حنا راه عندنا لا فيتيس، الفيتيس ما كتغيرش، دونك باش نحسبها نستعمل العلاقه كنعرف في ايكال دي بريم، يعني ننتقل واحد لا ديستونس دي بلوس هاد هاد ال، دونك اطون باش نلقى طو بريم كتساوي دي بريم سيغ في، في ما كتغيرش، دونك ندير لابليكاسيون ليمين، بالنسبة لدي راه هي لا ديستونس الأولى اللي كانت عندي هي دي، دي بلوس هاد ال، دونك بلوس هاد ال، دونك في هاد الحالة دي راه هي 1.7 متر، وبالنسبة لهادي خصني نحولها للمتر، دونك تعطيني 0.51 متر، ندير الكالكيل ديالي وعلقها 2.21 متر، دونك غنجي نعوض هنا اون بون بلاص، دونك هاد الحالة افيك اش افيك لا فيتاس ديال لاغ راه عندي هي 48 ملي سكوند، دونك غنعوض هنا، راه حسبنا في السؤال اللي فات، دونك في هاد الحالة تعطيني توب بريم، هاد دي بريم عوضتها بهادي، وبالنسبة لا فيتاس ديال لون سونور دون لاغ راه هي هادي عوضتها وندير الكالكيل ديالو ونلقاها 6.6.5 10 بوسونس موان 3 سكون، دونك هذا هو لو غوطا تمبوخيل من عاود زدت من ليطا انيسيال واحد لا ديستونس هي 51 سنتيمتر. Se propage à partir de la source S le long d'une corde élastique avec une célérité, yani la vitesse de propagation de l'onde est égale à V, V est égale 10 mètres seconde moins 1. Le schéma représente, le schéma Sidusso représente la variation de l'élongation de la source en fonction du temps. Donc, le schéma qui nous dit H, la variation de l'élongation in a point. De la source S en fonction de temps. Ah, il y a l'élongation, ou ah, il y a S. Il y a une même manière de l'élongation d'un point, d'un point. Et donc, ah, il y a la source S. Nous avons l'aspect, il y a l'aspect, il y a le modèle, il y a la corde, il y a une image. Donc, il y a le mouvement, il y a le point, S en fonction du temps. Et donc, il y a une manière de l'élongation. On considère un point M de la corde, situé à 4 mètres de la source. Yani, on va voir le point M, mais la corde, elle est à 4 mètres de la source. Yani, NSM est égal à 4 mètres. Première question. Donc, déterminer la durée de la perturbation. Yani, on va voir la perturbation, la déformation. Donc, le chemin maintenant, il y a l'élongation de la source S. Il y a un cas de mine là, tu vois, ou qu'un terrain là. Il y a une mouda, il y a. Donc, d'après le schéma, la durée de perturbation, il y a une mouda. Donc, un cas de mine là, ou qu'un terrain là. دونك هادي نسمي مثلا دير طاطي الا بغينا نعرفو شحال كتساوي، دونك هنا عندي زيرو، هنا 0.1، هنا غتكون 0.2، هنا غتكون 0.3، يعني ان لا ديغ دو بيرتيرباسيون هي 0.3 سكوند. لا دوزيام كيسيون، كالكيلي لو غوتار دو بوان، يعني لو غوتار تمبورال دو بوان ان بارابور او بوان اس، يعني نحسبو لو غوتار تمبورال. اذا اس من عاد دوز على لوند، ام امتى توصل حتى كدوز واحد المده زمنيه، اذا هذيك يعني ان ام غابيت لو موم لو ميم موفمون دو بوان اس مي افيك ان روتار تمبورال لي كروزو لي بيطو، يعني ام عندي نفس الحركه ولكن حتى كتمر واحد المده زمنيه. اذا في هاد الحاله خصنا نحسبوها، باش تحسبها ممكن تطبق العلاقة ديريكت اللي عندك في الكور اللي كتعرفها ان طو كتساوي الا كانت لو غوتار تمبورال اونتر دو بوان، كدير مثلا كتعدي ا بي بينات ا بي اونتر ا اي بي كدير طو ايتيغال ا بي سور لا فيتيس يعني في، دونك في هاد الحالة راه باينة، ولا مكنتيش عارفها كتعاود كيفاش حنا بيناها، كتعرف بان لا فيتيس كتساوي دي سور طو. دونك في هاد الحالة دي شنو هي لا ديستونس اونتر اس اي ام، دونك غادير اس ام طو راه هي هادي، يعني ان هاد اس ام تقطعات خلال واحد المدة زمنية طو، دونك في هاد الحالة تقدر دير طو اللي كنقلب عليه هو اس ام كيف قلت لك انا ا بي سيغ في، دونك اس ام سيغ طو، إلا كنتي حافظها ممكن تطبقها مباشرة. دابا عندي لابليكاسيون نيميريك لا ديستونس اس ام راه قلنا ام سيتيي ا 4 متر دو لا سورس اس، دونك في هاد الحالة راه ايتيغال 4، يعني اس ام ايتيغال 4. بالنسبة لا فيتاس هي 10، دونك 4 سير 10 راهي 0.4 سكون. دونك شنو المعنى ديال هادي؟ المعنى ديال بأن ام امتى دير الحركة؟ الحركة دير نفس الحركة ديال البوان اس حتى توصل 0.4 سكون.
3. Représenter la variation de l'élongation du point M en fonction du temps. Donc, l'élongation de la source S. Donc, admettez de l'élongation du point M. لوند مع توصل البوان ام حتى تمر صف فاصلة أربعة صون اللي عندي نفس الحركة. دونك نستطيع يعني في رسم هنا نكمل الرسم باش يبان ليا. دونك انا عارف اون طو ايتيغال 0.4 صون يعني ان ام عندي نفس حركة تاعها تمر صف فاصلة أربعة صون. اذا ها اس ديتا هنا دونك عندي نحسب صف فاصلة واحد ها اس ديتا ومن بعد صف فاصلة أربعة تبدا البوان إم. دونك هنا صف فاصلة واحد صف فاصلة جوج صف فاصلة تلاتة صف فاصلة أربعة. دونك هنا فيها تبدا. دونك في هاد الحالة البوان عندنا. إذا هنا فيها تبدا ورسم نفس لافورم حيت اللوند ما كيتغيرش لافورم ديالها. دونك هنا حيت ما عندنا سون أمورتي مثلا ما كاينش عندي شي حاجة اللي كتنقصها ولا شي حاجة نعتبرو بأن راه تبقى نفس لافورم. دونك غنمشي نمثل هنا. إذا النقطة الأخرى اللي غتكون تلاتة طلع هنا دونك خاصها تكون هنا في بلاصة. إذا هنا نفس الشكل اللي هنا والأخرى غتكون هنا غترسم نفس الشكل ديال هذا. دونك هادي لا ميثود الأولى. بالنسبة لا ميثود الثانية تقدر دير ليلونغاسيون حيت ليلونغاسيون مكتغيرش. يعني ليلونغاسيون ممكن تستعمل ليلونغاسيون دو لا سورس إس من كتبدا من لا سورس كتمشي للبوان إم كدير نو كدير بلوس. دونك ليلونغاسيون دو لا سورس إس إيتيغالاج ليلونغاسيون دو بوان إم آل إنستون. هادي ليلونغاسيون دو لا سورس إس à l'instant t est égal à l'élongation de m à l'instant t plus t. حيت قلنا دائما كندوز لا سورس m كدير هنا بليس ولكن الا درتي من m ل s كدير هنا موان. هادشي اللي تعلمنا في الكور. دونك هادشي اللي عندي دابا نحاول نطبق انا هادي. دونك غنشوف ا تي ايت ايكال زيرو. نشوف دابا هنايا فين غتكون الاخرى فين غتكون عندها. دونك الا كانت ا تي لونغا ا تي ايت ايكال زيرو يعني لونغاسيون دو اس هنا غنعوض ا تي ايت ايكال زيرو يعني هنايا. نشوف دابا بالنسبه للبوان ام فين غتوصلها يعني عندي هنا زيرو نفس العمليه تولي هنا زيرو بليس تو. زيرو بليس تو هي لونغاسيون دو بوان ام دير هنا زيرو فاعل كاف تجي تحسبها على القاعده هنا هي هادي يعني درت لك دابا بالخضر بحال كنمثل واحد اخر. دابا غنشوف مثلا لونغاسيون مثلا هنا او بوان 0.1 دونك ا تي ايكال 0.1 دونك لي لونغاسيون عوض غير هنا تولي هنا لي لونغاسيون ديال لا سورس اس ان انستون 0.1 سو وان ايتيغال عوض هنا لي لونغاسيون بوان ان تولي 0.1 بلس طو اللي هي 0.4 وهادي مع هادي تعطيني 0.5 دونك غتعطيني هادي كتبتها هنا تولي 0.5 يعني لي لونغاسيون ديال نفس لي لونغاسيون يعني هادي هي لي لونغاسيون يعني هذا هو الوسع يعني فين غتكون غيكون عندها نفس الوسع غادي بحق الوسع فين كاين غيكون هنا. دونك جينا نحسبو هنا غتكون عندي 0.5 جينا نتاكدو منها تولي هنا 0.1 0.2 0.3 0.4 0.5 هنا خاصها تكون نفس لونغاسيون يعني نفس الوسع. الوسع شحال عندي حتى لهنا. دونك حتى هذا غنطلعو هنا ونحطها هنا في هاد البوان. نمشي دابا لهاد لو بوان اللي عندي هنا لونغاسيون ديالها شحال غتكون. دونك هنا 0 واحد هنا 3 0.3 دونك لونغاسيون ا 3 ايكال 0.3 نفس لا ميثود غنعوض هنا هنا تولي هنا 0.3 زائد 0.4 ولا درنا الحساب غنلقاو 0.7 0.3 زائد 0.4 هي 0.7. دونك غنجي نحسبها فين كاينه 0.7. دونك قلنا هنا 0.3 0.4 0.5 0.6 0.7 علاش حطيت هنا خص يكون نفس لونغاسيون حيت هادي واصله هنا وهادي واصله هنا. دونك غادي نمثل بنفس الطريقة وغادي نمثلتها ونحيد انا هذا اللي عندي هنا. دونك خاصني نحيدو وتولي هادي هي لونغاسيون ديال لو بوان ام اون فونكسيون دو تان. ليكزارسيس نيميرو 6 دونك نقراو لي دوني. اول حاجة ليكسبرسيون دو لا فيتيس دو بروباغاسيون دان سينيال ترافيرسال لو لونغ دون كورد طوندي اي دوني بار لا غولاسيون سويفون في ايتيغالا راسين دو تي سور مي دون تي اي لا طونسيون دو لا كورد اي مي سان ماس لينيك. دونك هادي راه كي عندك الكور راه بعض المرات في التمارين ما كيعطيكش هادي خصك ضابط راه درناه في الكور بان راه كان عندك الكا اون كا دون كورد طوندي راه لا فيتيس دو بروباغاسيون ديال لونغ راه كتكتب على هاد لافون يعني لا طونسيون دو لا كورد يعني لا لانتونسيتي ديال لا فورس ديال لا كورد سور مي ومي راه قلنا هي لا ماس سور لا ماس دو لا كورد سور لا لونغور دو لا كورد. هادشي اش كنقولو ماس لينيك.
Première question, calculer la vitesse de propagation d'un signal de longue d'une corde, de longueur L est égale à 10 mètres et de masse M est égale à 1 kg si sa tension T est égale à 2,5 newtons. Donc, quand je vais vous dire, je vais vous dire, la corde tendue, la vitesse est égale. Donc, on sait que V est égale à racine de T sur mu. Donc, mi lundi, je vois qu'il y a un mu avec mu, que c'est oui, la masse sur la masse de la corde, sur la longueur de la corde. Donc, il y a L. Donc, quand je vais vous dire, je vais vous donner une expression de terrain, je vais vous donner une. Donc, tous les V est égal à racine de T, elle est mieux à vous taper M sur L. Elle a la chose. Donc, faites elle a tapé V, la vitesse, c'est oui, T. Elle a la chose, tous les T fois L sur M. Si elle est dit, pour rendre l'application numérique, elle dit cool. Donc, quand je vais vous dire, T, il y a 2,5, L, il y a 10 mètres, tout ce qui est unité internationale, pour de belles collections. Mais M, il y a unité internationale, il y a 1 gramme. كيلوغرام باردون ندير الكالكيل ديالي حيت 2.5 في 10 مقسومة على 1 هي 2.5 في 10 هي 25 هي غاسين 25 غاسين 25 هي 5 دونك تعطينا 5 متر بار سكون دونك هادي لا فيتاس في هاد الحالة. La deuxième question, quelle est la durée que met le signal pour parcourir toute la corde. بغينا نعرفوا المدة الزمنية باش هذاك لو سينيال يحاول يقطع ليا كاع لاكورد كامل، يعني شحال الطول ديال لاكورد هو 10 متر. دونك هادشي اللي غندير. دونك باش نحسب لا ديغي غنطبق العلاقة اللي درنا في الكون في ايتيكال، اون سي كو في ايتيكال دي سور دلتا تي، دي هي لا ديستونس باكوري، يعني هي لا لونغور دو لاكورد، دلتا تي، دونك في الحالة بغيت لا ديغي، دونك دي هي ال سور دلتا تي، بالنسبة لا فيتاس ما كتغيرش حيت لا فيتاس اللي تنحسب لها، دونك بغيت دلتا تي هي لا ديغي، دونك في الحالة تعطيني دلتا تي هي ال سور في، لا ديستونس يعني توت لاكورد يعني هي ال، يعني هو الطول ديال الخيط كامل. دونك عندي الكالكيل ديالي ال راه عندي في لي دوني اللي هي 10 في راه حسبناها هي 5 ديك ديك غاسين 25 دونك 10 سيرو 5 راه هي 2 سكوند دونك هادي لا ديغي باش ان هذاك لوند راه تقطع لاكورد كامل دونك هذا بالنسبة ولكن لا فيتاس خصها تمشي بها هي 5 متر باغ سكوند. La troisième question, donc à t'appeler à l'aide, et dans le temps égal 2 secondes. Donc, on a deux autres choses. Comment cette vitesse, la vitesse de l'Ukraine est bouillée, je vais vous dire, vous pouvez vous dire, la vitesse, fait que le hala, il y a 5 mètres par seconde. Donc, on peut bien. Donc, 3. Comment cette vitesse change si nous utilisons la même corde, la même corde attachée avec une force 4 fois la force précédente. Donc, on peut dire, la vitesse, la vitesse, ولكن فهاد الحالة شنو غيرنا؟ لاكورد خليناه هو الطول ديالو هو نفسه، ولكن لا فورس لانتونسيتي دو لا فورس هي اللي زدناها، دونك كانت قبيلة 2.5 دابا غتولي 2.5 4 فوا، يعني 4 مرات دو لا فورس بريسيدون، دونك غندير نفس الطريقة غنمشي نحسبها، دونك اون افي تيكال راسين دو اف، غير هاد اف كتساوي اش؟ 4 مرات هي تي، دونك انا سميتها مثلا اف حيت تي هي اللي كانت عندي 4 مرات تي، وندير لابليكاسيون نيميريك نعوض بعدا، مي راه هي ام سو ال، لا ماس ديال لاكورد سير لا لونغور دو لاكورد، دونك غندير ندير ليكسبرسيون ليترال في تيكال غنعوض اف بهادي تولي 4 تي، وبالنسبة لمي راه هي ام سو ال، و ال غطلع فوق. و ان غتبقى تحت دونك غاسين دو 4 تي فوا ان سور ان وندير لابليكاسيون نيميريك اتولي دو ممكن نخرج انا هاد دو تسهل عليا ممكن نخليها راه ماشي مشكل دونك نخرجها انا تولي دو غاسين دو تي فوا ان سور ان غير بعض المرات تقدر نقول لك مونتخيكو غتقدر تخرجها دونك ممكن تخليها حيت حنا بغيناها لا فيتيس دونك تعطيك دو 2.5 غنعوض تي فوا 10 ليا ان و ان راه كتساوي 1 كيلوغرام ندير الكالكيل ديالو نلقاها 10 متر بار سكوند لاحظ معايا وقت ما تزادت شحال لقينا الاولى كانت عندي غير تي تي اذا لقيناها 5 ولكن من درتها زدت لانتونسيتي دو لا فورس 4 فوا ولات عندي 10 متر بار سكوند يعني مشات تزادت هاد لانتونسيتي راه بطبيعة الحال لا فيتاس راها كتزاد. Donc la vitesse de propagation augmente lorsqu'on augmente l'intensité de la force de la corde. Il y a une augmentation de l'intensité de la corde, alors la vitesse sera 4Z.
Quatrième question. Donc, on attache une masse marquée, M est égal à 2 kg. Donc, il y a de la masse marquée. La masse est 2 kg. Il y a de la poulie. À l'extrémité de la corde, donc calculer V, la vitesse, la célérité de propagation de l'onde, le long de la corde, on donne G est égal à 10 newtons par kilogramme. Donc, c'est ça. Donc, je sais pas. عندي طوندي ياك دونك غنستعمل نفس العلاقه في ايتيغال غير هنا عندي الراسين دو تي بريم حيت هنا غتبدل لانتونسيتي غتبدل ما عرفتش واش غتزاد ولا غتنقص يعني عندي لانتونسيتي من على اللقطه انا واحد لاماس معطي هاد لانتونسيتي ديال يعني لا طونسيون دو لا كورد راه تبدلات سميتها مثلا تي بريم دونك خصني نحسب انا هذيك تي بريم خصك تكون عارف بان هاد لا كورد راه انكستونسيبل يعني غير قابل للامتداد يعني ان راه قريتي في الاولى باك بان اذا كانت عندي واحد لابولي ولا كان هاد لا كورد انكستونسيبل يعني غير قابل للامتداد راه لا فورس هاد لانتونسيتي دو لا فورس اللي كاينه هنا راه كتساوي نفس لانتونسيتي اللي كاينه هنا كتساوي نفس لانتونسيتي اللي كاينه هنا بحال بحال دونك يعني لانتونسيتي هنا نمثل هنا هي نفس لانتونسيتي هنا نفس لانتونسيتي هنا دونك غنمشي دابا نشوف لا ماس ماركي ايطون كيلو سومي ا دو فورس نطبقوا لا بروميير لوا مي كيكون عندي مثلا واحد لو كور سومي ا دو فورس قريت هادشي في طرون كومان دونك لا كان عندي واحد ان اوبجي ايطون كيلو سو لاكس دو فورس اشنو غيكون عندي غيكون عندي لي دو فورس La somme des forces est égale à vecteur nul. Donc, on va mettre un des forces qui est là. Il y a P, le poids de masse marquée. Au bout de ce il y a le poids de la masse marquée. On dit qu'il y a de la force. On va mettre T'. Je vais mettre T', il y a le seul qui est là. وغتكون نفس اللي صادها هنا عندهم ميم انتونسيتي بحال بحال شرحت لك قبيل دونك هادي هي لا طونسيون دو لا دو لا كورد دونك لاختينا خدينا هاد لا ماس ماركي راه خاضعه لقوتين سمي ا دو فورس هي هادي اللي كتبنا دونك راه ايطون اكيليبر يعني في حاله التوازن دونك في هاد الحاله نطبقوا لا بروميير لوا دي اكيليبر على اكيليبر في هاد الحاله لا سوم دي فورس ايتيغال ا زيرو فيكتور نيل دونك هنا غتعطيني الفيكتور يعني بي زائد تي بريم ايتيغال زيرو هاد الشيء راه درتيه في طرون كوما ودرتيه بزاف في الاولى بكالوريا دونك عندي هنا في هاد الحالة أنا بغيت أنا تي بريم اللي بغيت نحسبها دونك تولي تي بريم إيتيغال تقدر دوز هادي هنا تعطيك موان ودير لا نورم غتعطيك تي بريم إيتيغال بي دونك تي بريم إيتيغال بون جي نعاودها هنا بي أش كتساوي ديما بي كتساوي لانتونسيتي دو بوا كتساوي لا ماس فوا جي يعني لانتونسيتي دو بوزونتور دونك ام فوا جي حيت عندي لا ماس ماركي هي لا ماس ديالها ونجي نعوضها هنا تولي ايتيغال في ايتيغال راسين دو تي بريم راه هي ام فوا جي سور مي ون مي راها نعوضها مي اش كتساوي هي ام سور سي سور ال وهاد ال غتطلع الفوق راه درناها قبيله مي كتساوي ام سور ال و ال غتطلع فوق دونك غتولي ام فوا جي فوا ال سور ال وندير لابليكاسيون نيميريك افيك راني قلت لك ان مي هي ام سو ال عودنا هنا دونك ندير لابليكاسيون ميك تولي 2 ها هي 2 جي هي 10 ها هي بالنسبة ل ال ال راه شنا كاين عندنا في لي دوني بدي ديال التمرين 10 متر ام راه هي 1 كيلوغرام تاهي عندنا في لي دوني وندير الكالكيل ديالو نلقى 14.14 متر باغ سو إذا غنتوقف هنا من بعد نكمل معاكم إذا كنتمنى تكونوا استفدتم من هاد لي زيكزارسيس والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته formation à l'une des extrémités d'une corde horizontale et on enregistre en même temps à l'aide d'un caméscope numérique réglé sur une fréquence de 25 images par seconde. Donc on va essayer de faire une déformation, c'est-à-dire une perturbation, c'est-à-dire à l'une des extrémités, c'est-à-dire une partie de la corde, les voies horizontales, c'est-à-dire au fond, mais on va essayer de faire une déformation en même temps, parce qu'on va essayer de faire une caméscope, c'est-à-dire une caméra مثلا رقمية ريغلي سو اون فريكونس دونك كتعطينا 25 ايماج بار سكوند يعني في السكوند كتعطينا 25 ايماج اون يوتيليز اون راجل غادي بلونش دو لونغور 1 متر بور ريغلي لي شيل ميزيري دونك كنستعمل واحد لا راجل غادي بلونش هي هادي اللي عندي هنايا La longueur de la pole est de 1 mètre. Donc on choisit l'image numéro 4 et numéro 8 qui sont représentées sur la figure. Sur la figure, de la figure. Donc on dit l'image numéro 4, on dit l'image numéro 8. Donc on a la corde où il y a de la perturbation. Donc la première question.
calculer la durée séparant les instants de prise des images numéro 4 et numéro 8. Donc, on va faire un mode de zemania, les instants, l'image numéro 4 ou l'image numéro 8. Ou le dit. فان هذيك الكاميرا كتعطيني 25 في ثانيه واحده كتعطيني 25 ايماج، هذه الاولى عندي. دونك ان سكوند كتصور لي 25 ايماج. بغيت نعرف انا شحال عندي، نبغي نعرف المده الزمنيه. دونك خصني نعرف انا شحال من ايماج عندي ما بين 4 و 8. دونك يعني عندي 8 موان 4، دونك عندي هنا 8 موان 4 راه عندي 4 ايماج، يعني بيناتهم راه عندي 4 ايماج. دونك ممكن نعرف المده الزمنيه ندير لا ريغل دو 3. دونك في الحاله سمي مثلا دلتا تي، دونك دلتا تي ايتيغال عندي مثلا 4 فوا 1 ديفيزي بار 25. كتشي عندي 4 فوا 1 ديفيزي بار 25 ودير الكالكول ديالو لقاها 0,16 سكوند. La deuxième question, déterminer la distance parcourue par l'onde entre ces deux instants. Donc, il y a de l'image d'être fois de l'instant, ou il y a de l'image numéro 4 d'être fois de l'instant. Vous savez, la distance, l'image numéro 4, parce que cela, maintenant, parce que vous avez une caméra, vous avez l'image numéro 8. Donc, il y a un téléphone qui est bien lié, mais qui est maintenant, il y a le front d'onde. Ou bien sûr, le front d'onde, il y a une place. Yani, المده اللي غتقطعها اي بوان، مثلا هاد البيرتيرباسيون اللي خدينا مثلا هادي هي هادي هادي لا شنو هادي، راه هي لا لونغور ديال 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 لا ريغل. دونك في هاد الحاله شحال الطول ديال لا ريغل؟ راه هو 1 متر. دونك هنايا ممكن نكتب دي ايكال 1 متر. La troisième question, calculer la vitesse de propagation de l'onde le long de la corde. Donc, on calcule la distance. On a l'image numéro 4, l'image numéro 8, et les images libinettes, le mode de zemenier est 0,16. On a calculé sous un rang 1. Et combien de temps tu as fait? Tu as fait 1 mètre. Donc, on peut calculer la vitesse. On a calculé que la vitesse est égale à la distance sur la durée delta t. Pour la distance, il y a 1 mètre. بالنسبه للدلتا تي راه فيك نحسب طون. دونك لا ديغي لي بينات هاد لي دو انستون، باش خدينا ليماج نيميرو 4 نيميرو 8، ليماج نيميرو 8 هي 0,16. دونك ندير الكالكول ديالو لقاها 6,25 متر بار سكوند. 4 ديدوير لا طونسيون دو لا كورد، يعني لانتونسيتي لا طونسيون دو لا كورد اف اون دون لا ماس لينيك دو لا كورد. دونك كنعرفو ملي كيكون عندنا واحد كورد طوندي في هاد الحالة كنعرفو كيفاش كنطبق العلاقة اللي باش نحسبو بيها لا فيتاز، حيت انا لا فيتاز هي عندي هي هادي. دونك ممكن انني دابا نعرفها وعندي هادي عاطيني لا ماس لينيك، يعني كتساوي لا ماس، يعني لا ماس ديال كتساوي لا ماس، يعني لا ماس ديال لا كورد سور لا لونغور دو لا كورد. هما عاطين هادي وحاسبين هادي. انا كنعرف كيفاش كنحسبها، كيكون عندي الحاله ديال القا ديال كورد طوندي كندير نطبق هاد العلاقه في ايتيغال غاسين دو اف سور مي. دونك باش غندير، انا بغيت انا هاد اف هي اللي بغيت. دونك باش نلقاها حتى داخل الغاسين شنو غندير؟ نرفع هادي اوكاري ونرفع هادي اوكاري، دونك تولي في اوكاري الا درت هادي اوكاري. دونك غتحيد ليا هاد الغاسين. دونك هاد الحالة عطاتيني اف ايتيغال ادير مي فوا في اوكاري. دونك هادشي اللي عطاتيني اف ايتيغال مي فوا في اوكاري انطلاقا من هنا. وندير لابليكاسيون نيميريك، مي هي 26 10 على 3، بالنسبة للفي راح نحسبناها 6,25 متر بار سكون. ندير هنا اوكاري ها هي هادي درنا، وندير الكالكيل ديالو لقى اف تقريبا ايتيغال 1 نيوتن. Maintenant, l'exercice numéro 9, ou extrême sujet d'examen national du baccalauréat, session normale, FN, augmentation sciences physiques. Et maintenant, le FDL ou détermination de la sévérité d'une onde ultrasonore dans un liquide. Donc, on a de la vitesse de l'onde ultrasonore dans un liquide. Le liquide en l'air d'offre terminé, ou le pétrole. Donc, les ondes mécaniques se propagent seulement dans un milieu matériel. Il y a une fois, il y a une autre courbe. Parce que vous ondes mécaniques, il y a une nécessite d'un milieu, peut-être qu'on solide, liquide ou gaz. Et leur célérité et vitesse de propagation croît avec la densité du milieu où elle se propage. Il y a une la densité qui est Z, à distinguer ça dans le cours, ou la vitesse qui est Z. Donc, nous avons la vitesse qui est solide, qui est un corps solide qui est plus dense
que واحد الكور اللي هو ليكيد كيكون الكور ليكيد كيكون بلو دونس كو واحد الكور اللي هو غاز ياك. دونك في هذه الحاله راه كتزاد مع لا دونسيتي. دونك il se prépare pour déterminer la valeur de approximative de la vitesse vp اللي هي الديناموم التراسونور دون لو بترول, يعني لا فيتيس ديال لوند في واحد السائل اللي هو بترول اللي هو اطا ليكيد. اون رياليز اكسبيريونس السويفان. دونك هادشي اللي عندي. دونك حنا غنقراو هادشي ونعاودو نشرحو دون ان كيو. اذا هذا هو لو كيو اللي عندي هنايا كونتونون دي بترول. ها البترول هو هذا. اون فيكس على دي زيكستريميتي دو ايميتور او ا اي او2. دونك ها ليميتور او ا ها ليميتور او2 دونك نحاولو نثبتوهم كي سون غولي باغ ان جينيراتور جي بي اف. دونك هنا غولي بحال واحد جينيراتور هنا جي بي اف جينيراتور ا باس فريكونس. ان انستون تي 0 ايتيغال ا 0 لي دو. دونك من بعد بحال غنشعلو حنا هذا نحاولو نخدمو ان انستون تي ايتيغال ا 0. دونك لي دو ايميتور ايميت شاكين اون اونت التراسون. دونك ملي كنخدمهم هذا يرسل لي واحد الصوت وهذا يرسل لي واحد لونت. الصوت يعني هي شي حاجه اللي مسموعه اوديبل. اذا غتكون اونت التراسون. دونك يرسل لي واحد الصوت هنا في هذا ليكيد وواحد يرسل لي واحد الصوت اللي هو في الهواء. دونك اون سو بروبار دون لير اي لوتر دون لو بترول كيف قلنا شرحنا على لوتر اكستريميتي دو كيوب. دونك هادي هي الاكستريميتي ديال الكيوب. عندي دو ريسيبتور ار1 و ار2. دونك اون بلاس دو ريسيبتور ار1 و ار2 لان دي دون لير اي لوتر دون لو بترول. دونك واحد في البترول والاخر كاين عندي في لير. Donc les récepteurs sont à une distance L. Donc la distance binette, l'émetteur ou récepteur, dans la distance binette, on y a L. Donc voir la figure 1, on visualise sur l'écran de l'oscilloscope les deux signaux reçus par R1 ou R2. Donc هذا من عيار سلولي هاد الصوت. دونك هنا يوصل واحد الصوت هاد الريسبتور A ou R2 وهادو ربطناهم بواحد الاوسيلوسكوب. والاوسيلوسكوب بطبيعه الحال عيار ليا اون فيزياليز هاد لي دو سينون, يعني السينيال اللي يوصل R1 و R2. دونك هذا هو لا فيغور نيميرو 2. دونك لي دوني اللي عطينا لي دو اون باركور لا ميم ديستانس. اذا بطبيعة الحال الصوت اللي غيترسل او ان غيقطع نفس المسافة باش يوصل ار ان, و تا اللي غيرسل ليا او دو غيقطع نفس المسافة اللي هي ار دو اللي هي لا ديستانس. المسافة هي ال. عطاونا شحال كتساوي بالنسبة لا سيليغيتي ديزون ديال تراسون سونور او ديال التراسون دون لاغ. راه هي كتساوي 340 متر سكوند موان زان, يعني الا مشات في لا فيتاس اللي غتمشي بيها من او ان ار دو هي هادي. وعطينا لا سونسيبيليتي اوريزونتال. دونك هادي لا سونسيبيليتي يعني السلم, يعني كل تدريجه شحال كتمثل. يعني هنا راه عندي 2 متر سكوند بار ديفيزي, يعني هنا عندي لو طون عندي الزمان لا ديغي 2 متر بار 2 متر سكوند 2 ملي سكوند 2 ملي سكوند بار ديفيزي. دونك حنا غنحاولو نستعملوها. دونك غنمشيو للسؤال الاول. لي زوند التراسونور سونتي لونجيتيدينال او ترانسفيرسال جيستيفي. هذا عندك كيسيون دو كور. انت راه عندك واحد لا ديفينيسيون في الكور, عندك لا ديفينيسيون ديال لي زوند التراسونور او بيان لي زوند سونور. راه بحال بحال نفس لا ديفينيسيون, غير هادو كيكونوا راهم اوديبل, يعني كيكونوا مسموعين عندهم واحد لا فريكونس. غنشوفو الدرس غيكون جاي ان شاء الله من بعد. دونك بالنسبة لهاد لي زوند التراسونور راهم راه كيكونوا لونجيتيدينال. دونك عندي نفس التعديل. دونك لي زوند التراسونور سون دي زوند لونجيتيدينال كار لا ديريكسيون دو بروباغاسيون خصو يكون باراليل اي باراليل ا لا ديريكسيون دو بيرتيرباسيون دو لوند التراسونور. دونك هادي مانبقاوش نشرحو فيها لان درناها شحال من مرة, درناها في التمارين. الا كان ترانسفيرسال هنا كدير هنا بيربونديكيلار, كدير عمودي. سؤال رقم 2 2 اي اون اكسبلوطون لا فيغور 2. دونك هاد نحاولو نستثمرو هاد لا فيغور 2 ديتيرمينو لا فالور دو روتار تمبورال طون اون اونتر لي دو اوند روسي. دونك بطبيعة الحال هنا عندي كاين واحد التاخر زمني اللي هو طون. بطبيعة الحال واحد غيتاخر, هي راه باينه. راه قلنا الى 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 كان عندك ليكيد وعندك اغ راه لا فيتاس اللي غتمشي الصوت اللي غيمشي في لي ليكيد غيكون لا فيتاس كبار من دون لير, لان هذا بلي دونس. اذا في هذه الحاله ممكن نحسب لو غوطار طوبوان, ممكن نحسبها من هنا حيت يلاه بدا هنا بدا كيسجل ليا وهنا الاخر بدا ثاني كيسجل, يعني تعطل ليا واحد الشيء. دونك ممكن نعرف ان هذا هو الغوطار طوبوان, ممكن نعتبره هو هذا. وممكن انك ديرو من هنا تلا نتاو بحال بحال. دونك ممكن ديرو يعني ان الاخر عيبان والاخر عيتعطل واحد شويه. اذا هذا عيوصل الاغ دو عيوصل الصوت, ولكن هذا عيتعطل واحد شويه لا يوصل الصوت, لان على حساب لو ميليو ولا كان بلي دونس او بيان موان دونس.
دونك حنا نحسبوها هذه ساهله بالنسبه لي. عندنا دو في ديفيزيون وعندنا لا سونسيبيليتي. دونك لا سونسيبيليتي اوريزونتال دو لو سونسكوب عندنا في لي دوني 2 ملي سكوند، يعني ان ديفيزيون كتمثل 2 ملي سكوند. يعني شحال من ديفيزيون؟ هنا عندي دو، دونك دو فوا دو راه تعطيني 4. دونك في هاد الحاله هذا بخي لا فيغور دو اون دو طو ايتيغال دو ديفيزيون هما هادو 1 2، وخاصني نضربها فاش؟ خاصني نضربها في لا سونسيبيليتي، يعني الحساسيه الافقيه 2 ملي سكوند بار ديفيزيون. دونك عندي 2 ملي سكوند بار ديفيزيون، ديفيزيون مشات مع ديفيزيون غتبقى لي 2 فوا 2 اللي هي تعطيني 2 هي 4 ملي سكوند. وتقدر تحولها للينيتي انترناسيونال، تقدر تروح 10 بوسونس موان 3 تولي 4 فوا 10 بوسونس موان 3 سكوند. ولا ممكن ما ديرش هادشي، ديرها مباشرة حيت عندك هادي عندك هنا كيقول لك كل تدريجة كتمثل 2 ملي سكوند، يعني 2 ملي سكوند، يعني في هاد الحالة هادي 2 بليس 2 راه هي 4 وتكتبها هنا 3. montrer que l'expression tau s'écrit de la forme tau est égal à L facteur de 1 sur VR moins 1 sur VP. Donc, أول حاجة tau هو le retard temporel. L هي de la distance parcourue par l'onde. عندي VR هي la vitesse de l'onde dans l'air. يعني هنا يا. و عندي VP هي la vitesse de l'onde dans le pétrole. Donc, دي رقم هاد الإكسبرسيون ممكن تعرف باش خاصك تبدا. كنعرفو بأن الوطار طومبورال ديما كنديرو واحد المدة الزمنية ناقص واحد المدة، مثلا تي دو ناقص تي زيرو تي ان موان تي زيرو، يعني كنديرو دائما تي فينال ناقص تي انيسيال. حاجة أخرى تاني عندك في، في هي لا فيتيس، يعني لا فيتيس كنديرو دائما لا ديستونس سيغ لا ديري ديال طاق تي. دونك تي رقم هاد ليكسبرسيون ممكن تعرف الحوايج لي خاصك توظفهم، ممكن تعرف باش خاصك تبدا. دونك بان لي بأن هنا ديفيرونس، دونك غندير مثلا تي فينال ناقص تي انيسيال، غير خاصني نعرف تي فينال ونعرف تي انيسيال. دونك باش ندير، دونك نبدا أول حاجة بلي ميليو. دونك راه عندي في لي دوني وعندي حتى في الكور. بالنسبة لي سوليد راه كيكونو بلي دونس كو لي ليكيد كو لي غاز. دونك هذا ايطا ليكيد وهذا ايطا غاز، يعني البترول غيكون بلي دونس كو لاغ. وقت ما كان لي ميليو بلي دونس وقت ما لا فيتيس كتكون كبيرة بزاف. دونك هادشي اللي غنديرو هنا، لو بترول راه ليكيد دونك غيكون بلي دونس كو لاغ. لا كان لي ميليو بلي دونس لا فيتيس ديال لوند غتكون كبيرة، يعني أن لا فيتيس في البترول غتكون كبر من لا فيتيس دون لاغ. دونك لكانت لا فيتيس ديال لوند في البترول كبر من دون لاغ، بطبيعة الحال المدة الزمنية اللي غديرها في البترول غتكون صغيرة. دونك يعني أن دلتا تي بترول مدة زمنية في البترول غتكون باش توصل لغيسيبتور ار دو غتكون صغار من، يعني غتوصل هي اللولة كبر من دلتا تي ار، يعني في لاغ. بما أن لا فيتيس ديال البترول راها ديال لوند راها كبيرة راها كبر من لاغ، يعني وقت ما كانت لا فيتيس كبيرة وقت ما كدير واحد المدة زمنية اللي هي صغيرة، يعني إلا كنتي كتمشي واحد السرعة كبيرة تقدر توصل داري، يعني دير واحد المدة زمنية قصيرة، يعني لا فيتيس ديال البترول كبيرة دونك المدة الزمنية تكون صغيرة. ممكن أنك تبينها رياضيا، أنا غنبينها لك من بعد. دونك أنت ممكن تستعمل هذا. دونك في هاد الحالة غندير طو، دونك عرفت شكون كبيرة وشكون صغيرة. دونك يعني أن غندير تي فينال ناقص تي، يعني غندير طا تي أر تي أر موان دلتا تي بي. ممكن تستغنى على هادي وتكمل، اولا ولا تكمل دير دلتا تي ار راه هي تي ار موان تي زيرو موان، هادشي راه ممكن ما ديروش، تقدر ديرو وما ديروش بحال بحال، انا نوريك علاش. دونك دير هنا تي بي موان تي زيرو، تي زيرو مشات مع تي زيرو دونك غتولي تي ار موان تي بي. دونك باش نلقى انا هاد تي ار و تي بي غنفكر في العلاقة في كتساوي لا ديستونس سيغ لا ديغي دلتا تي. دونك اون في بترول كتساوي ال لا ديستونس بارول سيغ دلتا تي بي. قلت لك ممكن تستغنى على هادشي، هداكشي اللي هنا تولي دلتا بي كتساوي ال سيغ في بي وتعوضها هنا وتحطها هنا. ممكن تكملها ال تي بي موان تي زيرو، دونك هادي زيرو حيت تي زيرو كتساوي زيرو، دونك غتولي ال سيغ تي بي. نفس الطريقة غنديرها بالنسبة كيفاش غنلقى مثلا تي ار. دونك غنمشي نفكر اش دونك دي رقم اللي غتعطيني تي بي كتساوي ال ال سيغ في في بي، دونك هاي في ديال البترول. وممكن انك شنو غدير، مديرش تا كاع هادشي كامل، اش غدير؟ دير تا تي بي كتساوي ال سيغ في بي، فقط شي اللي غدير بلاصة لي هنا غدير دلتا تي بي وتجي تعوضها هنا. دابا ندوز نفس الطريقة، عندنا في ار كتساوي لا ديستونس سيغ دلتا تي ار، دونك غتولي ال تي ار موان تي زيرو ايتيغال ال سيغ تي ار.
دونك حيت هذه شنو باش حتى تساوي كتساوي زيرو. دونك الرقم هنا تعطيني ان التاء يعني لو طون دون لاغ ديال لوند ال تعطيني ال سور في اغ. اعيد ممكن ما ديرش هذا الشيء، ممكن ما ديرش هذا الشيء كامل، غتزيد دير دلتا تاء وغتعوضها باش ال سور في اغ، غدير هنا ال سور في بي وتجي تعوضها هنا. ولا خلاص طريقة بلا ما تكمل هادشي اش غادير، غادير دلتا تي ار كتساوي ال و في ار تعوضها هنا وتجي تعوضها هنا في هاد البلاصة بحال بحال. انا درت لك انا هادي، دونك انا خصني نحاول نبين لك هادي، من بعد ممكن نبينها لك باش تعرف بان الرياضي ممكن نبينو ان هادي صغر من هادي. اشنو غادير؟ عندك اسيدي لا فيتاس راه خدينا هادي وحطينا هنا، ولا فيتاس هي شنيا؟ غنحاولو نحطو هادي هاينا شتيا. دونك غتعطيني هي ال لا فيتاس هنا هي هي هادي، غتولي ال هاهي ديال تي بي هي هادي اللي عندي، هي هادي غندير هنا ال سوغ تي بي هي هادي اللي هنا، غتكون كبر من في ار، في ار فينا هي هادي وتجي تحط لي هادي ال سوغ تي ار هاهي هادي مزيان. دونك يعني ان ممكن نختازل انا على ال، ال غتبقى لي ار و تي بي اللي شتها هنا و تي ار غتولي راه تقلب. دونك في هاد الحال الرياضي غتولي دابا تي ار راه غتكون كبار من اش، كبار من تي بي. ممكن نقول تي ار كبار من تي بي راه هي دلتا تي ار، هاهي دلتا تي ار كبار من دلتا بي هي هادي. ممكن تستعمل انطلاقا من لا فيتاس، وقت ما كانت لا فيتاس كبيرة راه كتكون مدة زمنية صغيرة، ممكن تستعملها رياضيا بحقها. دونك رجعنا لهادي، رجعنا لهادي لأن عندي الغرض بهادي. دونك شنو غندير من بعد؟ غنعوض. دونك طو كتساوي تي ا تي ا ناقص تي بي موا تي بي. دونك غنعوض تي ار راه هي هادي، غتولي ال سور في ال سور في ار موا تي بي هي هادي ال سور في ار. وغنعمل بي ال. دونك انا شنو نعمل بي ال؟ عطاتيني ال فاكتور ديال ان سور في ار ناقص ان سور في بي وهي هادي اللي كاينه هنا. وراه قلت لك ممكن تستغنى على هادشي كامل، غتعوض غير دلتا تي ا اللي هي ال سور في ار، عجينا ال سور في ار. تجي تاني هادي دلتا تي بي ها هي هادي، غتولي دلتا تي بي كتساوي ال سور في بي، وتجي تعوض هنا وتخرجها مباشرة. دونك هادي هي ليكسبرسيون 4. تروفي لا فالور ابروشي دو لا سيليريتي في. دونك غنحسبو لا فالور ابروشي، انا عندي العلاقة هي هادي طو راه عندي، فين كيخرجنا ال عندي، في ار راه عندي، و في بي حيت الهدف من التمرين ونحسبو هادي. دونك هادشي اللي عندي. دونك غنطلق من هاد العلاقة اللي عندي هنايا، دونك غنقسم هنا على ال باش نحيد على هادي. دونك غتعطيني هنا على قسمت على ال، غتولي طو سيغ ال، غنختازل على ال، غتبقى ليا ان سيغ في ار ناقص ان في بي هي هادي. دونك انا عندي الغرض بهادي، هادي غندوزها هنا وهادي غنخليها هنا. دونك باش غطيني ان سيغ بي دوزت هنا ناقص غتولي زائد، غتولي ان سيغ في ار، وهادي اللي دوزتها في الطرف الاخر غتعطيني موان موان طو سيغ ال. دونك شنو غندير من تما؟ نوحد المقامات. دونك شنو ان سيغ في بي ايتيغال، دونك غتولي هنايا المقام واحد هو في ار فوا ال، وعندي هنا ال موان طو فوا في ار. دونك واحد غير المقامات، دونك هنا ضربت في ال وهنا ضربت في في ار. دونك لما درت غنقلبها، دونك لو قلبت كلشي غيتقلب، تولي في بي ايتيغال. دونك غتولي هادي الفوق وهادي غتهبط لتحت، دونك غتولي هي هادي اللي عندي. ندير لابليكاسيون نيميريك، دونك غتولي في بي ال راه عندي في لي دوني، هاهما عندي ال عندي في لي دوني هي هادي 1.84 فوا في ار هاهي عاطية ليا 340. بالنسبة ل ال هاهي عوضتها هنا، بالنسبة للطورة حسبناها كنا لقينا 4 ملي سكوند، هي 4.83 سكوند، ولا فيتاس ديال لاغي هي هادي. وندير الكالكيل ديالي وعلقها هاد العدد اللي هو 1333.33 متر بار سكوند.